حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ ہے امیر بابے کوں ہݨ دھیاں توں، امیر بابے کوں ہݨ دھیاں توں، وداع کراوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ بھریاں کھڑن انبیاء توں ڳلیاں، غیرو نڈھالن امن دیاں پلیاں۔ بھریاں کھڑن انبیاء توں ڳلیاں، غیرو نڈھالن امن دیاں پلیاں۔ ام المصائب کوں پیو دے میت، ام المصائب کوں پیو دے میت، توں ہݨ اٹھاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ ساݙا چا ویݨ توں ویر سارے، ݙیون او بھیݨیں کوں آ سہارے۔ ساݙا چا ویݨ توں ویر سارے، ݙیون او بھیݨیں کوں آ سہارے۔ او جنازہ چھوڑݨ آسان کوئی نہیں، جنازہ چھوڑݨ آسان کوئی نہیں، مگر چھڑاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ دھیاں دیاں ݙولیاں کوں پیو ٹریندن تے دھیاں پیو دا میت ٹریندن۔ دھیاں دیاں ݙولیاں کوں پیو ٹریندن تے دھیاں پیو دا میت ٹریندن۔ او حیا دی ملکہ کوں ݙس چا قرضہ، حیا دی ملکہ کوں ݙس چا قرضہ، او ہݨ چکاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ اذن جناب بتول ݙیسی تاں بابا پندھ آخری کریسی۔ اذن جناب بتول ݙیسی تاں بابا پندھ آخری کریسی۔ ہے صبر دی ملکہ کوں آکھ تیݙا، صبر دی ملکہ کوں آکھ تیݙا، صبر ݙکھاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ ہے تانگھ نانے کوں کبریا کوں تے سارے اصحاب باوفا کوں۔ تانگھ نانے کوں کبریا کوں تے سارے اصحاب باوفا کوں۔ سݙو ہاں میݙا عباس کتھ ہے؟ میݙا عباس کتھ ہے؟ چھورا بݨاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ اے، حسین ویرݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ یتیم چہرے تے خاک مل کے کھڑن فجر توں تاک مل کے۔ یتیم چہرے تے خاک مل کے کھڑن فجر توں تاک مل کے۔ ونڄے جو ٻاہر تاں کے پچھدن۔ ہے میت چواوݨ دا وقت آ ڳئے۔ حسین وی رُݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ حسین وی رُݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ نہ بھلسی قربان انج ٹراوݨ، دھیاں دا در تئیں میت چواوݨ۔ نہ بھلسی قربان انج ٹراوݨ، دھیاں دا در تئیں میت چواوݨ۔ جنازہ اٹھیا ہا ایویں لڳدا۔ جنازہ اٹھیا ہا ایویں لڳدا۔ جو عرش ڈھاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ حسین وی رُݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ حسین وی رُݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ حسین وی رُݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔ حسن دا ویݨ حسین وی رُݨ جنازہ چاوݨ دا وقت آ ڳئے۔